Assalamu alaikum. All India Radio Kargil ekana Shami Bajardun na Purgi Upheti Purgi iskadi khabar nengabunga Muhammad Ibrahim Shoqi. Yanta sagadi us taqsbayot kiri gastritan COVID-19 nashman po yang sketemiyot deferes nga tang sagis di skor lazur luks bachao leg sina tsatsayin dona lo chopgeti ka thalein kan gaung mas chan tatom medpa hudan tamur goshayin rang stung sadukshik Donald Samuel Lasna Sum Rangish Nosbashik Hatum Staksadukcha, Sunasu Gasnisi Taksadukcha, Donald Dong Lakpan, Sangmajakcha, Dunin Men, Dirini Tatsapshin Tu Kasata Kabadun Sizning and Boing and Mazat Ladakhi, Lieutenant Governor R.K. Mathuris, Registration with Connor Stiglas Bakanuni Mali Roxifia, Lakurdun Chunar Getnas, Tung Nishusum Nargu Sanction Basset, D. Mali Roxpokon, Covidunni, Sidan Dirini, Luxpus Basil, Las Bajamasum, Miss Dianuk, Rachuksin. یوتی لداخی ستون اردون نرگیب گننگی شو سم نرگو رجسترد لسمیون لادی رخصپور رانسوسی بین کاتانیانو دیریک ترانسپر چچائن ہل کانسل کرگیل گوبا فیروز احمد خانیس ڈپٹی کمیشنر کرگیل سنتوش سکدیو نرگمبود اردلوکس شیس سریان سماجی بہبود دونا آئی سی ڈی ایس محکمانیان کیپیکس ایس ڈی پی لینگویشنگ یوتی دونا سی ایس ایس سکیمنی نالجونس ملکیون Divasla Executive Counselor Mubarak Shah Meghwi, Samaji Behbuti Executive Counselor Agha Zaid Hasan Arman, Executive Counselor Muhammad Ali Chandan, Chief Executive Officer KDA, ICDAC Program Officer, Chief Medical Officer Kargil, Chief Education Officer, Executive Engineer R&D Second, Executive Engineer Suru Valley Development, Sarhiyans Mahkame Assistant Director, Donazilla Social Welfare Officer Kargil, Juksyotin. گرف سنخطاب میں جناب فیروز خانز زل پلان گاؤمار ڈی سی آفیس دونا ایل ایج ڈی سی کرگیل اسنگ انکیوں سے دیونے کاش پاسپت بسر گیا اپنا پروپوزل پر منظور بے فیا یوٹی ایڈمنس انتظامی اکنا منظوری کیوں میں فیا کلور گوشن کونس دے عزیز کی ایس ڈی پی نا سٹیٹ سیکٹر پروجیکٹ انلا ایل ایج ڈی سی کرگیل اس تعلق سبین دکچائن جناب خانز سماجی ارگیسی سکیم انساق میمان سن لارس تقس پاچا چک زرے زل سوشل ویلفیر افسر کا انتاں مسون گرف سنس اور تاموسن کیر دلوک سی لوگ این نال جونس کور بتا ہاش چوی نت پی چر پاس سن گے پاس پتا لیر سگلا سی پی افروت جوکس پی پینین انا غب چوی تھیک پوس کیا پس ہرین دونے ایل لسی اپی لسن ارتان سے دولین رد زرسد ممبر پارلیمنٹ لداخ جمعیان سنگ نم گیا لیس درا سیمینا مرگا سکرینگ مرکز گا لس بینی یوت کھان انیس گاڑی جاپی مل سار چوزری دونے نیمی کا چھوشتوی ہیٹری فیا بس پی ماں ان گاگے بس پی دیس کوریاں اچھی نمائندہ نگرہن ایم پی جمیان سنگھ نمگیال رانگ کزو گے نائی کا افیشل ویزیٹ چک چوستے میل تاس پین مینہ مارا گے کنگا تی سکرینگ پوائن پی اللہ داک ڈانگ پی پی اللہ خرچان جی نوک چیز جیدنا تا سری نگر نے چامشی کے گھڑی ہوا چیز تو چھما ہی کا ریجسٹریشن چھانو سکرینگ چھانو ہی کا یوٹ کا نیم تا سٹاپ چھما جب چونے چونے پی روٹیشن ایک دلو مطا کری رے پروجیکٹ ڈائریکٹر میں نیم پوٹاپ چوستے سولر واٹر سسٹم جی بندوبست سے دفاع کا کوری کیوں سے کا لگائی چوئن یوتی کا پارکنگ ایفیا جوا کھلا رکھیں یہ شکریہ جن کارگل کانٹریکٹر ایسوسی ایشن کو پریزیڈنٹ کا جاوید صاحب کانٹریکٹر یونین نے چھونے کا جی سی بھی دفاع پارکنگ بولی کہ اپ نے چوئن نہ نو نو پا ایک جکس کا نے متا سٹاف کو نہ دفاع تھا ایڈمنسٹریشن چھونے گورنمنٹ نے چھونے کا جی تا نے نو کا جی بہت سے اپ گریڈ چھو وچ اس دوک نہ تھا یہ بنا تو نے ایڈمنسٹریشن اس طرح تھا سے پادرین تو نہ یہاں پوچھا نہیں سپیشل کا نہیں کہ اس کی پارکنگ جو چیز نہ سولر واٹر ہیٹر پرچیز نہ انٹرنیٹ کی سمایا سرچ کی سٹے نیو کرونا وائرس سے اگینسٹ اپنا فائٹ نہ کان بنا تھا سمے چھوڑے یہ وہ جنگ بنا تھا چتائے چھ تاس پہ می نظر نہ ایم پی موصف اس جکنس دون لدر از زکس کور بس پن دی وصلہ سکرین مرکز گت کن سرکاری لسمی نی چوکس نہ بس کن دی ما اون سن گھنٹا انگی شو مگنٹا چونی سینال جونز گنگ گیا بس ان لداخین کووڈ 19 نتنگن پیکنے ام مندنگ اس استوغنا سن سد یان سوما مثبت مرگن سم چود دن لیون سین ردلوکس محکمہ ڈائریکٹر ٹی چوکس نہ فنس پی میڈیا رپورٹ نظم سے زل لے گوندے کووڈ 19 نتنگ اس گت سن سین یان سوما مثبت مرگن نش مرگن چوب گت پو سی مو لے شیدے یان مثبت مرگن چون اس پو سی مو کرگی لے شیدے فرتین دبرن کورونا نتنگن پیکن استوغنا چکنن کل سس پور گین اردن چون ارگت گلپسد دورانہ نت پار گین اسم چوز للے یم نت پار نشنس نرگت نقصان صف پر کرگی لوگ سن سین گوندے جگہ لوکر پینو یوٹی لدا خس نت پار گین نشو سقنس د چھٹی بسین دلی لدا خین کووڈ 19 نت ماستون چگنا غب گین نشو سقنس دورانہ نت نت ماستون چگنا سم گین ج ویز للے یم نت من نت گین چوب گت کرگی لو یوتین
केवीके करगिल फर्स्ट दोनों केवीके करगिल सेकंड ने साइंसी मशावरती कमेटी ग्रपशिक द्रिंग्स कास्ट कश्मीरी वाइस चांसलर प्रोफेसर जेपी शर्मा सदारत केवीके करगिल कुर्बथाम मल्लखम हसू कोविड 19 से दिल्लुक सोल पोलता से लफ्तु जोतकन महकमे अफसर उन एक्सटेंशन साइंटिस्ट उन सगेत पाने नुमाइंदा उन दोना मीडिया पार ने सिंधी खोरतां स्पेन ऑनलाइन इज उसते का खकलन ने पिन ग्रफ सन फसल न सुनमा ने कयो में न तुन लतलुस बे फसल ने बिंखेन लस्केत तन में नक्तो जीरा दोना द्रास शम उ तुक्स फसल उन को लुक्स न क्यों में दोना सगेत पाने अमदनी उन लस्केत तन में उन का सल्फा वसेश पशपत बासों گرفتن سعیت لونی اکسگتی کانسلریس لداخ شرپا کازاس سون پیستا کرچه که تانسیت پیزگاه سونی که ترکا بنزس که دیوز بسه کازاس پین کانو نگین سه چنید مونا لداخیان چولی فرین ستور بی ریجیکس مویت این کونس سوکاست کشمیری وایس چانسلر لداخی دیرمان پا فالت بیفیا گنبالی مرگو سوزره جو آبست کونس سوکاست کرگل ایک حقور نگا انتانس کی کونس سون تبی لقصو زستان چو دونا لطن کل بی زستان سی ٹیس بچان پروسیسنگ مرکز پہچان بنا مارکیٹ استرون چل چاہنے کا لس بار گوشن ایکسٹینشن محکمہ ڈائریکٹر دی وقفلہ کے وی کے سائنسدان ان لس ضلع انوش گلا سنمان فنگ میں فیا سم استرون چلے فنتوق چن لس ان مل لکھوں چے کا استدرا باسوں ضلع کرگل سود علاقہ سقبت نومو چوزی چھ علاقے کن پغزی کھایا چھرپا میں انہوں نے مانسن لزن یا سبب میں فیا یم گل سر چکلتا آگوشا دنمی نمزیرانا ڈولینو سن دی چوزی چھ بردو من سے بے سمبک کرے اپا تیگم یوری شربس اور گن وقت پیانو پاس گئے لون پیانا چھو کھرے گان سی ریسوسیز بیار وقت پیانو چھنی گن لسکے تامی فلوکشک بسن اپاتی سرپنچ حاجی محمد عزیز کی لو کھچک نفل لغر گنڈو وقت پہ انو چھوک بسی کھمیوں چاس دونا تو تھوئی کا چھرپا میوں چاس بسی لہم بانیا چھوئی تک پون گن سے چھنیت یا دی بردو فلت بے فیا یولی شربا بین سر گونی چھو کل لکس نکھوں سے گان سے ریسو سے پھر لکس بس کھنین گاوی فیا مالی رخص پھر چک چھے کا کھون سلکون سلی گوبا فیروز احمد خان دونا ایسے ری کرگل غلام محمد لا اجیو زربسوں گورنمنٹ ڈگری کالج کرگل فزیکل نہ یانس پرسنٹ وی یلدا غی چھسنا آزادی کا امرت مہاوتسو نال جونس بھارتی قومی تحریک خطوس پہ کا ویبینار کم کوئز کمپٹیشن چک مل لکھوس گاوی تنپو بھارتی شخصیت فیس تخس کل بس خان اللہ چھس لکسی بلٹن فر چک چاوی من کھرتانس پہ فرمار چک کالج انی فیکلٹی ممبر انہ شس سلکن انیس کھاکنن ان یتن مرکز اس پروما چکر گلکھا غنی کرنا جماعت چونگیس نا پروفیشنل کورس انہی انتیان ان ملکیوں میں فیا فروت چکس پی سمزوری گلتا لکس بس سے شس سلکھان اللہ دیس کو نینو جونی لزے چک سپور تقس پر آتا جرست مرکزی دفاع وزیر راجنات سنگھ اس گندہ دیس کو لگ گرف شکی صدارت بس کھنین گرف سنا بورڈ امتحان ان پروما چک آلا تعلیم میں فیلن میں آل انڈیا انٹرنس اگزامنیشن ملکیوں میں زستان لسرون دونا امتحان لین میں وقت سنے کا اش پرشپت باسوں شیسی لون وزیر رمیش پوکریال از زسکیر گسترد گاؤں پو شیسی لکھانو نیستون لکس دونا اش گیلا شیسی فیر چک دل سن ست کون سرکار کنا دیس کو نینک شخص مو ترشت چی کا ترشت چی لین میں ترشت نیاما بسین مرکزی دلوک سے وزارت ازر ست کی مرکز سر گل کھاگون دونا یوٹین لے دقسن سقپا کروٹ میشوش سقشکنا لاک میشوش بھی تھالے کووڈی خودان شو چکسین کوری بیان چینوک وزارت ازر کی دی ویکسین ان رتم پیچھر پینوک دونا گل کھاگونی چوسنا شکیان شکیان نوی اسٹولی کا شو چکسین گیسری تین دقسن سقپا کروٹ چرگونا لاک میشوش سم تھالے کووڈ 19 سی خودان تانسین دلوک سے وزارت ازر ست کی گلوی گھنٹہ نیشور سجبین کووڈ 19 لاکھ نسنستن نیشور سقنس تھالے سمرش مغن دن لبین سن دوز بسی نقصن سقپا کروڑ نیسن لاکھ ترکچون اردن تھالے میمان سن لا دی نفسوخ سپیز بل فقسن دیا بران لاکھ نسنستن نیس تھالے نتون گلوی گھنٹہ نیشور سجبین دو تین دوز بسی گستری تین دی نت پکنا دوت کھانی تکپون نیشور جبین ارگیت اشاریہ سمچی کا لبسد مرکزی وزیر داخلہ امیت شاہ یاس زروی سمندری طوفان یوں چاول تس سے بیگرا تلکس بے فیا اڑیسہ آندھرا پردیش دونوں مغربی بنگال وزیر اعلان دونوں اندمان نکوبار جزائری لیفٹیننٹ گورنر نیمبو گرف شیخ ملکنس جناب امیت شاہ متعلقہ محکمہ گامہ دی طوفان پوسنانی اجاق سے سمندر نتوتی اپی ملسانی انا لازمین اتخان ان وقت سے گفین چاوز ان کم چرچوز زرے ان تنسد موصوفیز افسار ان لادیون کس کو تنسد کی کونسر گل کھا غنن لقتو جخصیت لقتو جخصیس کتے جسمو چن ملسانیانا میمان سن سق فیم میفیا چتق چن دوگزرین
وزارت داخله سگل کان گاما قدرتی افاتن سنوس دوخر نوین چا چک پی دون روخ سپوت چک پی فیر گل گل کا پی فن سگما قس پوت ان سین کاسات نمزس کرا دیرین کرگی لو ایمی می سات سکت رس پتی پوت چر گڈی رس سلسی سنگو دے سان دے سات رس لس پتی پور گت ڈگری سلسی اس گارڈ سون سات لے دیرین می سات تی پوت چ دون شیر تر گڈی سلسی سنگو دے سان دے سات بریتی پوس سوم سوم ڈگری سلسی اس گارڈ سون دراس لدرین گیما چاتی تی پو چونیز دگری سلسیس سیو نگل لچوغا شیر اردون دگری سلسیس جمو سن چو شیر ایش بی دگری سلسیس یان سکر دو اگمی شو شیر اتروک دگری سلسیس کارسون دانگن بخبرون سن